میݙا فخر، میݙا ماݨ، قبلہ حضرت علامہ مولانا فخر السادات قبلہ پیر سید احمد رضا شاہ صاحب کنے گزارش کریسوں، آپ ساکوں سوہݨے انداز اچ سوہݨا بیان سݨیسن تے اپݨے ٻاہوݨ دا ثبوت ݙیسوں۔ نعرۂ تکبیر۔ ایویں نہیں جیندے ہتھ سلامت ہن، ول بندہ چنڳا او ہے جیندا کھاندے بندہ ہوندے گیت تے ول ہتھ بلند کرے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون۔ درود شریف۔ اللهم صل على سيدنا محمد وعلى آله وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ اللہ رب العزت حاضری قبول فرمائے۔ آمین۔ مرحوم و مغفور ملک حق نواز علیہ الرحمہ، اللہ انہاں دی بخشش و مغفرت فرمائے۔ آمین۔ اللہ انہاں دے درجات بلند فرمائے۔ آمین۔ اللہ انہاں دی قبر کوں بقعۂ نور بݨائے۔ آمین۔ صاحبزادہ علامہ مولانا محمد یونس عثمان صاحب، ذکر در علماء حفاظ، دعائے مغفرت واسطے تشریف فرما۔ آقا سئیں دے سارے گناہ۔ آیت پاک جو تلاوت کیتی ہے، اوندے تحت ہک ݙو باتاں۔ اللہ کریم کلام مجید فرمائے، كيف تكفرون بالله۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا تھی ڳیا تہاکوں؟ تساں اوکوں کیوں نہیں وے منیندے جیندا ناں اللہ ہے؟ سبحان اللہ۔ أمواتا، اگر نیوے منیندے، اوندی تکفیر کریندے وے، اوندی ذات نال کفر کریندے وے، اوندی ذات کوں تساں نیوے منیندے، تاں اوہا ذات تہاݙے کول پچھݨا چاہندی ہے، أمواتا، ہاویں تاں توں مویا ہویا۔ فأحياكم، تیکوں زندہ تاں میں کیتے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ أمواتا، توں ہاویں مردہ، فأحياكم، تیکوں زندہ میں کیتے۔ ول صرف موت دے بعد میں خالق دی ذات پاک نے تیکوں حیات جو ݙتی ہے نا، ول صرف توں جیندا کائنا رہسیں۔ متاں توں بے غملا تھی ونڄیں، متاں توں میݙی ذات نال تعلق تروڑ ݙیویں۔ بس اوں ذات نے آکھ ݙتا ہئی کہ بس توں مردہ ہاویں، ول تیکوں زندہ میں کیتے۔ ہݨ میں تیکوں ایویں سرخرو کر ݙیساں۔ اللہ دی ذات پاک نے فرمایا، ثم يميتكم، ول میں تیکوں مریساں۔ ول میں تیکوں موت ݙیساں، ول تیکوں موت دا ذائقہ چکھیساں۔ ثم يحييكم، ول میں تیکوں زندہ کریساں۔ وإليه ترجعون، ول توں سدا اتھاں کائنا رہسیں۔ ایکوں بند کرو۔ سدا توں اتھاں کائنا رہسیں، ول توں میݙے کولوں واپس آسیں۔ ایں آیت پاک وچ اللہ کریم ذات پاک نے موت حیات دا ہک فلسفہ بیان فرمایا۔ اللہ کریم ذات پاک کلام مجید دے اندر ارشاد فرمایا، لوگو خیال کرائے، لمبیاں امیداں نہ رکھائے ایں جہان، مختصر جیہا وقت ہے، تھوڑی جیہی زندگی ہے۔ ایں جہان وچ اتنا تک تساں رہوݨے جتنا تک میݙا حکم ہے۔ سبحان اللہ۔ ایندے کول پہلے تہاݙے کئی تجربے اکھاں دے سامݨے گزر چکے ہن، کئی پیاریاں کوں تساں زیر زمین ہتھ نال دفن کیتی نہیں وے ٻیٹھے۔ کیا تساں لڳدے پھلاں کوں ترڑوائی نہیں وے ٻیٹھے؟ تے فصل وہا تے پکی امید رکھ تے کچی فصل مکوائی نہیں وے ٻیٹھے؟ روزانہ ابھردے سورج کوں لہائی نہیں وے ٻیٹھے؟ بݨے ہوئے برتن کوں تساں ترڑوائی نہیں وے ٻیٹھے؟ تے ول ایں جہان وچ تساں اتنیاں گہریاں امیداں، لمبیاں سوچاں اور وݙے تعلق رکھ تے تساں کیوں ٻیٹھے وے؟ جیلے اے بات اظہر من الشمس ہے اور حقیقت اتے مشتمل ہے کہ جیڑھا ایں جہان وچ آئے اونے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا ڄمے اونے، اللہ کریم دی ذات پاک نے ایں آیات بینات دے اندر انہاں لوگاں کوں مخاطب کیتے، انہاں لوگاں کوں نصیحت کیتی ہے جیڑھے اللہ دی مخلوق ہن، مگر اللہ کوں منیندے نہیں۔ جیڑھے اللہ کوں نہیں منیندے نا، او کوئی جانور نہیں، جاندار ہن مگر جانور نہیں۔ او پرندے نہیں، او ڈھانڈے نہیں، او چوپائے وی کائنی، او کیڑے تے مکوڑے وی کائنی، او حشرات الارض وی کائنی، او شریر تے سرکش جن وی کائنی۔ اللہ سئیں، جیڑھے تہاکوں نہیں منیندے، او کون ہن؟ اللہ فرمایا، او ہی میرے ہن۔ اے نہیں نے فرمایا کون ہن، اے نہیں نے آکھا، آکھے نے میرے ہن۔ جیڑھا کہیں کوں نہ منے، معاشرے اچ اوکوں آکھ ݙیندن، میں ایکوں نہیں ڄاݨدا، اے کون ہے؟ مگر اوں ذات آہدی ہے، میکوں نہ منے، مگر اوں میکوں نہیں منا نا، میں تاں اوندا انکار نہیں کریندا۔ میں رب اپݨے کلام قدرت اچ آہداں، نہیں منیندا، نہ منے، ہے تاں میݙا۔ اللہ سئیں، جیڑھے تہاکوں نہیں منیندے، او انسان ہن۔ اللہ دی ذات پاک نے فرمایا، ہن انسان۔ اللہ سئیں، ول جیڑھا نہیں منیندا نا، اوندا ٹکر بند کر ݙے، اوندی روزی بند کر ݙے۔ اللہ سئیں، جیڑھا تہاکوں نہیں منیندا نا، اوندے واسطے زمین تنگ کر ݙے۔ اللہ، جیڑھا تہاکوں نہیں منیندا نا، اوندے واسطے زمین کوں چا کے اسمان دے نیڑے کر ݙے، اوکوں بھسم کر ݙے، اوکوں ساڑ ݙے۔ اللہ سئیں، اوندا منہ ہی بند کر ݙے۔ اللہ سئیں، اوندیاں لتاں گٹیں کولوں زمین کوں پکڑوا گھن۔ اللہ سئیں، جکڑ بند کروا گھن۔ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، نا، حالی میں خدا کجھ نہیں آہدا۔ کہیں ویلے نبیاں کولوں اکھوا تے منویساں، کہیں ویلے صحابہ کولوں اکھوا تے منویساں، کہیں ویلے عالماں کولوں اکھوا تے منویساں، کہیں ویلے ڄٹاں کولوں اکھوا تے منویساں، کہیں ویلے اپݨیاں قدرت دیاں نشانیاں ݙکھوا تے منویساں۔ اگر ول وی نہ مناں تاں ول میݙی پکڑ سخت ہیوے، جے ول میں چا پکڑا تاں ول کوئی چھڑوا کائنا سڳسی۔ اللہ سئیاں، احسن طریقہ کیا ہے تہاکوں منݨ دا؟ اللہ دی ذات پاک نے فرمایا، اگر 1000 سال تک وی میکوں نسی مننا نا، تے ہک میݙی قدرت دی نشانی چا ݙٹھی اس تے اتھائیں میکوں چا منس، میں 1000 سال دے گناہ کائنا ݙیکھساں، محمد دی یاری ݙیکھ تے بخش۔ مگر شرط کیا ہے؟ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، جیڑھے میکوں نہیں منیندے، میری ذات دا انکار کریندے یا میری ذات نال کفر کریندے، او بندے۔ او کون ہن؟ سارے ٻولو، او کون ہن؟ او بندے ہن۔ انہاں بندیاں دا تذکرہ اللہ کریم دی ذات پاک نے مقدس کتاب قرآن مجید وچ بیان فرمایا۔ اللہ دی ذات پاک فرمایا، قل یا ایھا الکافرون، لا اعبد ما تعبدون، ولا انتم عابدون ما اعبد، ولا انا عابد ما عبدتم، ولا انتم عابدون ما اعبد، لکم دینکم ولی دین۔ دیکھو نا، کتنا پیارا قرآن ہے، کتنا پیارا کلام ہے۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، قل یا ایھا الکافرون، اے محبوب، جی مولا، ہاں فرمایا، جیڑھے میکوں انکار کریندے نا، میری ذات نال کفر کریندے نا، میں خدا دا انہاں کوں توں آکھ چا۔ کیا کر؟ انہاں کوں توں آکھ چا۔ اللہ سئیں، اگر میں کافراں کوں آکھاں تاں میں انہاں کوں کیا آکھاں؟ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، انہاں کوں آکھو چا، لا اعبد، اے کہیں دی عبادت نہ کرن، اے کہیں کوں نہ منن، اے کہیں دے اڳوں سر نہ جھکاون، اے کہیں دے اڳوں اپݨا متھا نہ ٹیکن، اور کہیں کوں معبود تسلیم نہ کرن، کہیں کوں اپݨا معبود حقیقی نہ بݨاون۔ اللہ سئیں، ول کیا کرن؟ اللہ کریم ذات پاک نے فرمایا، میں خالق دی ذات پاک دا حکم ہے، میں خدا دی ذات پاک چاہنا، اے کہیں دے اڳوں ایویں نہ جھکن ودے، جھکن تاں میݙے۔ سجدہ کرن نا میݙے اڳوں کرن، جبین جھکاون تاں میݙے اڳوں، نک رکھن تاں میݙے اڳوں، متھا رکھن تاں میݙے اڳوں۔ اللہ سئیں اگر اے تہاݙے اڳوں جھک ونڄن، ول تاں اے آکھ ݙیسن اساں ہیݨے تھی ڳیوسے، کیونکہ جیڑھا بندہ کہیں دے اڳوں سر جھکا ݙیندے، جھک ویندے، او آکھ ݙیندے، ݙیکھ ول توں میݙے اڳوں ہیݨا تھیا کھڑیں، میݙا رعب اتنا ہے، میݙا دبدبہ اتنا ہے، میݙی ہیبت اتنی ہے، میݙا جلال اتنا ہے کہ توں میݙے اڳوں جھکیں۔ اللہ فرمائے، چلو ایہا خوشخبری ہناں کوں ݙینا چا، اے میݙے اڳوں جھک ونڄن، جے پوری مخلوق کوں ہناں دے اڳوں نہ جھکاواں تاں میں کوئی رب نہ۔ اڄ جو وݙے وݙے کاملین دی پاک بارگاہ دے اندر لوگ ویندے پن، اور لوگ پہنچ تے اتھاں سجدہ کریندن اللہ کوں، تے تعظیم کریندن کاملین تے صالحین کوں۔ اللہ، ایندی وجہ کیا ہے؟ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، میں خدا دی ذات پاک دا تہاݙے نال وعدہ ہئی نا، 1400 سال پہلے میں خالق دی ذات پاک نے اپݨے یار دی طرفوں اعلان کروا ݙتا ہئی، اوئے لوگو، تساں میݙے اڳوں جھکو، میں پوری خلقت کوں تہاݙے اڳوں جھکاواں۔ تساں میکوں منو، پوری مخلوق کوں میں تہاݙے اڳوں منو۔ اللہ اکبر۔ بڑے بڑے کافر ہن، بڑے بڑے سرکش ہن، جیڑھے اللہ کوں نہ منیندے۔ اوندے وچوں سر فہرست آقا دی امت مبارکہ دے اندر بڑا بڑا ہک غلیظ انسان وی آئے، جیندا ناں عمرو بن ہشام ہئی، جیکوں ابو جہل آہدے۔ کتاباں دا مطالعہ کرو نا، اے ابو جہل کوں نا، ابو جہل بندیاں کائنا آکھا ہئی، کھوتے آکھا ہئی۔ کئیں آکھا ہئی؟ اے لفظ پکایا کرو، دل دی تختی دے اتے لکھا کرو، یاد کیتا کرو۔ اساں گھنٹہ آنے ہیں، ادھا گھنٹہ آنے ہیں، تقریر کردے چلے وینے ہیں۔ تساں ڈھیر سارا عرصہ ایویں ودے رہندے۔ متݨ کوئی ابالہا مولوی تہاکوں آ کے ولیٹے، پھدے، قابو کرے، چلو اونکوں کرارا کرارا تساں جملہ تاں ݙے سڳو۔ سبحان اللہ۔ مولوی ہے نا مصروف، کہیں ویلے ملدن تے کہیں ویلے نہیں ملدے۔ جے تہاکوں اکھڑ دماغ دا مولوی آہدے دماغ پٹے تے تساں مولوی در گھن تے ونڄو تے مولوی تہاکوں نہ ملے، او تاں ول تہاکوں اپݨے پاسے ولا گھنسی۔ اساں چاہنے ہیں اے لفظ تساں پکائے کرو، یاد کیتے کرو۔ ابو جہل کوں سب توں پہلے ابو جہل بندے نہیں آکھا۔ سارے ٻولو، سارے ٻولو نا۔ کھوتے آکھے۔ اوئے کھوتی دے پترا، تئیں ابو جہل کوں، عمرو بن ہشام کوں کھوتا کیوں آکھے؟ اوں آکھے، میں کھوتی دا پتر ضرور ہاں، پر میکوں غلاماں تے گستاخاں دا ہی پتہ ہی ہے۔ میکوں غلاماں دا ہی پتہ ہے تے گستاخاں دا ہی پتہ ہے۔ اوئے کھوتیا، تیکوں گستاخاں دا کیویں پتہ ہے؟ اوں آکھے، جیڑھا نبی دا ادب نہ کرے دا، جیڑھا نبی دا حیا نہ کرے، نبی دی تعظیم نہ کرے، نبی دا ادب نہ کرے، آقا دی ذات پاک دی حرمت نہ کرے، بھاویں بندہ ہوسی، میں گݙاں دے مطابق پاگل۔ پتہ چل ڳیا، جیڑھا گستاخ ہے نا، او سمجھدار۔ سر ہلاؤ جا، سر ہلاؤ۔ جیڑھا گستاخ ہے نا، او کݙاں عقل مند، سیاݨا، سوڈھا، شعور والا کہیں کھاتے چ نہیں تھی سڳدا۔ ہووے گستاخ تے ہووے سیاݨا۔ ہاں، آقا کریم ذات پاک نے فرمایا، ٻکریاں چریندا ودا ہووے، میݙا غلام ہووے، اوندے ورگا سیاݨا ہی کوئی کائنی۔ میں ہݨ دی ہک روایت ݙینا، ایں گستاخ تے غلام دے اتے۔ آقا دی ذات پاک جیلے مکہ شریف توں مدینہ پاک ویندے پئے ہن، سرکار دی ذات پاک غار اچ ٻیٹھے، جنہاں کوں غار ثور آہدے۔ حاجی صاحبان ݙو غاراں دے اندر بڑا جلدی ویندے، بھاویں عمرے والے ہوون تے بھاویں حج پڑھݨ والے ہوون۔ ہک غار حرا وچ جلدی ویندے نے، ہک غار ثور وچ جلدی ویندے نے۔ غار حرا او جا وے جیڑھی جا دے اتے میݙے سائیں دے اتے قرآن آئے۔ اور غار ثور او جا وے جتھاں ترے راتیں تے ترے ݙینہہ میݙے سائیں مدینے پاک اچ ویندے پئے ہن، ایں جا دے اتے ٻیٹھے ہن۔ مگر ایں غار اچ کیوں ٻیٹھے ہن؟ اے وݙا سارا ہک راز ہے۔ حضرت سیدی عیسیٰ بنت مریم علیہ السلام آپ بیت اللحم شریف دے اندر خطبہ ارشاد فرمیندے کھڑے ہن، تقریر کریندے کھڑے ہن، عوام الناس دا انبوہ کثیر آپ دے سامݨے آئی۔ آپ نے ݙٹھا ہک نانگ نہ شوکدا ویندے تے ایویں ویندا پئے تے اپݨی راہ گھدی ویندے۔ اوکوں اے پتہ کائنا ہئی بندے بندے ٻیٹھے ہن، اے پتہ کائنا اے نبی کھڑے ہن۔ حضرت سیدی عیسیٰ علیہ السلام نے انہاں دی طرف اشارہ کردے فرمایا، آپ فرمایا، بھاویں توں جانور ہیں پر تیکوں اتنا شعور کائنی، میں اللہ دا نبی ہاں۔ اور اللہ رب العزت دی ذات پاک نے قدرت کاملہ نال بغیر ابے دے میݙی تخلیق فرمائی ہے۔ اللہ دی ذات پاک نے میکوں اماں دے پیٹ وچوں پیدا کیتے، مگر توں نبی دی ڳالھ ہی نہیں پیا سݨدا، توں اپݨی مستی وچ شوکدا شوکدا ویندا پئیں، پر تیکوں پتہ کائنی میں اللہ دا نبی ہاں۔ نانگ رک تے چھڄلی نہ کڈھوس، ایویں آپ دی طرف منہ کر تے آہدے، تساں نبی سر اکھیں دے، میں مکے محمد کوں ملݨ ویندا پیاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں مکے محمد کوں ملݨ ویندا پیاں۔ حضرت سیدی عیسیٰ بنت مریم علیہ السلام جیلے سݨا نا، آپ نے فرمایا، بھائی کمال تھی ڳئی، جیڑھا کیڑا ہے، جیڑھا زہریلا جانور ہے، جیڑھا ہک وݙا سارا نانگ ہے، او پیا آہدے میں نبی کوں ملݨ ویندا پیاں۔ تے نبی وی او جیڑھے نبی اڄاں آوݨن، اڄاں آئے کائنی، اڄاں ڄمے کائنی، اڄاں زمین دے اتے قدم رکھا وی کائنی۔ ہݨ روایت وچ آندے حضرت عیسیٰ علیہ السلام دے 600 سال دے بعد آقا دی ولادت تھئی۔ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا، توں ہݨ مکے کیوں ویندا پئیں؟ آپ نے فرمایا، میں محمد کوں ملݨ ویندا پیاں۔ آپ فرمایا، تیکوں محمد دا کیویں پتہ ہے؟ ہݨ توجہ نال سݨائے۔ نانگ آکھݨ لڳا، اے عیسیٰ، کیا او کلھا تہاݙا نبی ہے؟ او ساݙا نبی ہے۔ ہݨ اساں ابو جہل دا ذکر کھڑے کرینے ہیں پر لعنتی سݙ تے، تے اوں نانگ دا ذکر کھڑے کرینے ہیں چنڳے لفظاں نال۔ اوئے ابو جہل دا ذکر گندے لفظاں نال کیوں پیا تھیندے تے نانگ دا ذکر چنڳے لفظاں نال کیوں پیا تھیندے؟ کیونکہ ابو جہل بندے دا پتر ہئی، گستاخ ہئی۔ نانگ بھاویں زہریلا کیڑا ہئی پر میݙے محمد دا پتہ چل ڳیا وے، جہان اچ نا پاکاں دے ذکر تھیسن، گستاخاں دے ذکر۔ پتہ چل ڳیا پاکاں دیاں ڳالھیں تھیسن تے گستاخاں دیاں ڳالھیں کائنا تھیسن۔ اور جݙݨ اے تہاکوں پک یقین ہے کہ جہان دے اندر بندہ پاکاں دا ذکر کریندے، گستاخاں دا ذکر نہیں کریندے۔ کیا ہے، کیوں دھاڑ دھاڑ ہے؟ کیا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ پاݨی پلاوݨا۔ سوہݨے نال پاݨی پلاوݨا شروع کر ݙتا۔ چلو، اتھاں ٹھیک ہے، اتھاں پر، اتھاں۔ جیڑھا آوے پاݨی پلیندا آوے، بھڄیندا آوے، پنڈال اچ نہ آوے۔ وݙیاں دے قدماں اچ ٻیٹھے رہنے ہیں، وݙے آہدن بکھا ݙاند زیادہ واد۔ تے اکثر تساں، چلو میں تہاݙا تجربہ کروینا، مولوی آون نا مولوی، تساں مولوی کول پچھدے وے روٹی پہلے کھاسو بعد اچ؟ آہدن پہلے تقریر کرا ݙینا ہو۔ کیا بات۔ بعد اچ اساں ول کھا گھنسوں۔ بھئی پہلے چا کھاؤ۔ انہاں کوں پتہ ہے جے کھا گھدے سے نا، اساں پنجالی کوں ڳل اچ کائنا پا سڳسوں۔ ہیں؟ اساں وہہ نہ سڳسوں۔ تو جݙݨ مولوی تہاکوں سمجھائی ودن، تساں ڄٹ ہی وے، اڄاں بھولے ہی وے۔ او تساں ساکوں وہائی ودے وے یا اساں تہاکوں وہائی ودے؟ ہیں؟ تو تساں ساکوں بݨائے، تساں ساکوں پالے، تساں ساکوں ہتھاں وچ ڄائے، تساں ساکوں اتھوں تک کیتے، تساں ساکوں مولوی بݨائے۔ ہݨ جیڑھے تہاݙے جملے نا، اساں تہاکوں ولا ولا تے تہاکوں ݙیندے کھڑے ہیں۔ انداز بیاں گرچہ بہت شوخ نہیں ہے، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ یا ٻیا ہک لفظ ہے، انداز بیاں گرچہ بات بنا دیتا ہے، ورنہ کوئی بات زمانے میں نئی بات نہیں۔ چلو میں ٻئی طرح آکھاں چا، علامہ اکبر الہ آبادی آہدے، او آہدے، بات کرنے کا جو ڈھب ہو تو ہزاروں باتیں۔ چلو میں جے سرائیکی والے نال تاں سرائیکی ݙاڈھا دی سمجھ آ ویسی۔ آپ فرمایا، ڳالھ کرݨ دا چڄ ہووے تاں ڳالھیں ڈھیر ساریاں ہن۔ ڳالھ کرݨ دا چڄ ہووے تاں ڳالھیں ڈھیر ساریاں ہن، ورنہ ایک ہی بات میں کہہ دیتے ہیں کہنے والے، ورنہ ہک ہی ڳالھ ہے جی بندے ڳالھ کر چھوڑیندے۔ حضور اوندی وجہ کیا ہے؟ آپ فرمایا، لوگو، علم تاں ہر کوئی گھن آندے، مگر ورتاوݨ دا ݙاں کہیں کہیں کوں آندے۔ حضور وجہ کیا ہے؟ آپ فرمایا، اے بندے دی محنت نال نہیں آندی، یا پیو ماء دی نگاہ نال آندی وے یا استاداں دی دعا نال۔ دعا نال آندی۔ سبحان اللہ۔ چلو بھائی، نانگ چلدا چلدا نا، آپ نے فرمایا، توں کݙے ویندے؟ اوں آکھے مکے پاک اچ ہک غار ہے۔ اللہ سئیں آکھے ہوں غار اچ توں ونڄ ٻہہ، تیکوں اپݨا یار اتھائیں ملویسی۔ سبحان اللہ۔ آپ فرمایا مکے پاک اچ کیڑھی غار ہے؟ آپ فرمایا غار ثور۔ غار، سارے ٻولو غار۔ اے ایݙوں غار حرا ہیوے، اوݙوں غار ثور ہیوے۔ اللہ سئیں تہاکوں اے مقام ݙکھا۔ تساں سیاݨے لوک ہیوے، ایمان نال ہر ویلے تساں زمین والے پاسے ودے رہندے وے۔ کہیں ویلے اللہ سئیں مٹی شٹی ݙیوے، پیسہ شیسہ ݙیوے تاں اے ٹوٹا شوٹا نہ گھدا، مکے پیا۔ سبحان اللہ۔ او ڈھیر ساری مڈی بݨ ڳئی ہویا۔ ایمان۔ ہک ہک قلعہ ہی ویچو جدا، اللہ دی قسم ہے، ٻاہر والے پاسے تساں ونڄو، ݙو ݙو مربعے گھن ڳئے۔ بے وے تھئی۔ عرصہ تھی ڳئے، ایویں مٹی بھبھوت تے۔ کماندے مر ڳیوسے، رڳڑیندے پھڑکی ڳیوسے، نالیاں بند، دل بند، گردے بند، اکھیں بند، آخر ݙینہوار قبر ہے سما تے قبر بند۔ او جیویں ہر 6 مہینے بعد ایݙے قلعہ وڳا گھن گھدے وے نا، ایویں ہر 6 مہینے بعد ایݙے مدینہ ہی ݙٹھے۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ اے اڄ میں نصیحت کیتی وینا تے اڄ میں ایویں آکھی وینا تے ایویں میں تہاکوں ہک ڳالھ کیتی وینا تے ول میں آندے سال جیلے آواں، ول ہݨ تساں میکوں کلاں واسطے نہیں سݙݨا، ہݨ سݙݨا میں مدینے ویندے پئے تے آ۔ سبحان اللہ۔ پندھ مدینے دا ڈھیر کائنی، مقدر اچ جے پھیر کائنی، آپے ونڄو تے ونڄ نہیں سڳدے، جے سائیں سݙاوے تاں دیر کائنی۔ اوئے جیندے واسطے رقبہ بݨیسے، جیندے واسطے زمیناں بݨیسے، اوئے جیندے واسطے زمین دے ٹوٹے بݨیسے، کیا پتہ قبر تے ہی، کیا پتہ دعا دے ٻوکی چیندے یا کائنا، کیا پتہ قبراں تے پاݨی سٹیندے یا نہیں سٹیندا۔ بھئی اتنا آکھاں چا، کیا پتہ ہی ست جمعراتی کریندے نہیں کریندے۔ او ݙیکھو، مکہ ݙیکھو، مدینہ ݙیکھو۔ اے مکہ مدینہ، اوئے خدا دی قسم ہے، جیلے ہک دفعہ بندہ ونڄ تے ݙیکھ آندے، ول واپس آوݨ دا روح نہیں کریندا۔ تے جیلے واپس آ ونڄے، ول اتھاں رہݨ دا۔ قرآن دا فیصلہ، اللہ دی قسم ہے، تساں اے روایتاں پڑھو نا، ہاں نکلدے۔ حضرت بابا آدم علیہ السلام جیلے جنت وچوں زمین دے اتے آ تے لتھے نا، تے جنت آئی، جنت والی چس زمین تے تاں کائنا آئی۔ بابا آدم علیہ السلام جیلے پہاڑ دی چوٹی دے اتے آ تے لتھے نا، کئی ݙینہواں تک آپ ایویں ودے ریہے، ݙٹھے رکھونے، نظر کیتی رکھونے، ہوا جھٹکی رکھونے، ماحول گرد و پیش کوں نظر پاتی رکھونے۔ کلھے جو ہن، آپ دے رلے ٻیا ہئی جو کوئی کائنا۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، آدم جی مولا۔ آپ فرمایا، توں زمین دے اتے توں ایویں اوپرا اوپرا کیوں لڳدا ٻیٹھیں، نواں نواں کیوں لڳدا ٻیٹھیں؟ آپ نے فرمایا، اللہ سئیں، جنت والی چس ہئی، تساں زمین اتے بھیڄ ݙتے، ہݨ بھلا میݙا دل اتھاں لڳدے؟ اللہ دی ذات پاک فرمایا، تیݙا دل کتھاں لڳدے؟ آپ فرمایا، یا جنت اتھائیں چا لہا، یا ول واپس میکوں جنت اچ بھیڄ، میݙا دل اگر لڳسی تاں صرف جنت اچ لڳسی، جنت توں علاوہ میݙا دل کݙاہیں لڳدا ہی نہیں۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، تہاݙا دل جنت اچ لڳدے؟ انہاں آکھیا، جی ہاں۔ اللہ دی ذات پاک نے فرمایا، ول جتھاں تساں کھڑے وے، بالکل توجہ، جتھاں تساں کھڑے وے نا، اتھوں ٹر پوو۔ حضرت بابا آدم علیہ السلام آپ جتھاں کھڑے ہن، آپ اتھوں قدم چا تے جیلے اڳلا قدم زمین تے رکھا ہئی، 90 میل پندھ مک ڳیا۔ جیڑھے بابے دا قدم ہک 90 میل دا ہوسی، اوں بابے دا قد چوکھا۔ چاچو ملک اللہ ݙتہ، انہاں دے ابا جی ملک غلام محمد۔ میں ویلے نکا جیہاں۔ میں ویلے بالکل نکا جیہاں، میکوں خواب وانگوں یاد ہے۔ جمعہ پڑھݨ آندے ہن، جوان وݙا سارا ہوندا ہے۔ اخیر عمر اچ جوان دی کمر جھک ڳئی ہئی۔ تے اے جیڑھی کمر جھکدی وے، ایندے اچ ہی راز ہی وے۔ نعرہ تکبیر۔ حیدری۔ سادات کرام۔ زندہ باد۔ جوان وݙا سارا ہوندا ہے۔ ول جیویں جیویں اساں ڄمدے آیوسے، قد چھوٹے۔ سارے ٻولو، قد چھوٹے۔ سارے ٻولو تاں، سارے ٻولو تاں۔ ہاں۔ پر ہݨ باقی بچے ودے میں پنڈ دیاں ڳٹکوں۔ جیویں جیویں قیامت دے نیڑے آندے وینے ہیں، قد، ٻولو چا، ٻولو چا، ٻولیندے چا۔ بھئی اساں تہاݙی منت کروں، بھئی تساں ٻولو سبحان اللہ، آکھو، تہاکوں آپ کوں ہاں کوں جملہ نہیں لڳدا۔ ساکوں منت کرواوݨی پوندی ہے، بھئی تساں ہک دفعہ آکھو ٻیٹھے، ول ہتھ چا تے آکھو ٻیٹھے، ول پٹکے سٹ کے آکھو ٻیٹھے، ول ٹپولیاں مار تے آکھو ٻیٹھے، بھئی اساں تہاکوں ضروری تنگ کرݨے۔ او اصل تے تساں ہی سچے وے۔ ݙاݙا شاکر شجاع آبادی آہدے، اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے ہنجھ نہیں۔ اوئے پیرا دل ہی پھڑکے تاں ہنجھ نکلے۔ اوئے تیݙا ہی جملہ ساݙے ہاں کوں لڳے تاں ایݙو ہی سبحان اللہ آوے۔ مگر اے بات ول ہک دفعہ دل دی تختی دے اتے لکھو چا، پہلے جوان ای وݙے ہن، عمراں ای وݙیاں ہن، قد ای۔ ہݨ جیڑھے بابے دا ہک قدم 90 میل دا ہوسی، اوں بابے دا قد چوکھا۔ قد اتے تاں میں نہیں ویندا۔ ہک بات اتے ویندا۔ بابا آدم سئیں جیلے جنت وچوں زمین تے لتھے ہن، ترے چیزاں چاتی ودے ہن۔ ہک انجیر دے پتر، ہک مسواک، تے ہک پتھر۔ ہنجیر دا پتر کھادا جانوراں۔ جئیں جانور ہنجیر دا پتر کھادا، اوندی نسل قیامت تک نیوے مکدی، اوندی دنیا اچ اڄ تک اصل کستوری کھڑی نکلدی۔ ٻیا کیا چاتی ودے ہن؟ پتھر۔ حاجی صاحباناں کول پچھائے بھئی جیلے تساں مکہ پاک ویندے وے، مکہ پاک دی ہک چنڈ اچ رش کیوں مچا کھڑا ہوندے؟ ہائے ہائے۔ مکہ پاک دی چنڈ اچ رش کیوں مچا کھڑے؟ اے سارے آہدن ایں رش تہوں مچا کھڑے، ایندے وچ ہک پتھر ہے۔ میں کہ کیڑھا؟ ڄݨے حجر ابیض۔ ہݨ اڄ کل اوندا ناں ہے حجر اسود۔ تے جیندے بارے آقا دی ذات پاک نے فرمایا، الحجر اسود یمین اللہ۔ ہݨ ایندا سرائیکی اچ معنی تھیندے، الحجر پتھر، اسود ہے ݙاڈھا کالا، یمین اللہ ہیوے خدا دا سڄا ہتھ۔ متاں کوئی آکھے چا پیر احمد رضا، اتھاں یمین اللہ دا معنی جو تساں کر ڳئے وے، بھئی اللہ سئیں دا سڄا ہتھ ہے، عربی دے اندر تاں ید دا معنی ہتھ کوں کریندے، تے ول تساں یمین دا معنی کیوں چا کیتے؟ عربی دے اندر جیڑھا سڄا ہتھ ہوندے، اوکوں یمین آہدن، جیڑھا کھٻا ہتھ ہووے، اوکوں یسار آہدن، تے صرف ہتھ ہووے، اوکوں ول ید آہدن۔ سبحان اللہ، توجہ کرو ٻیٹھے۔ اوکوں صرف یے تے دال آہدن، پر اللہ دی ذات پاک نے فرمایا، لوگو خیال کراہے، میں خدا جسم توں وی پاک ہاں، میں خدا دی ذات پاک کناں توں وی پاک ہاں، میں خدا دی ذات پاک کھاوݨ توں وی پاک ہاں، میں خدا نندر کرݨ توں وی پاک ہاں، میں خدا سکنات و حرکات توں وی پاک ہاں۔ پر اللہ دی ذات پاک فرمایا، میں خدا ہتھاں توں وی پاک ہاں، پر تساں اگر میݙا ہتھ ݙیکھݨا چاہندے وے نا، ول آؤ میݙے محبوب دی ذات پاک۔ جیلے اصحاب کوں بیعت ٻیٹھے کرویندے ہن، تے ول اللہ دی ذات پاک فرمایا، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا۔ فرمایا، جݙݨ میݙا محبوب ہک درخت دے تلے ٻیٹھا ہئی، اللہ سئیں او درخت کیڑھا ہئی؟ ہݨ قرآن اچ بڑیاں چساں ہن۔ ہک درخت مکے پاک اچ ہے، اللہ دی ذات پاک فرمایا، تحت الشجرۃ، ہک درخت کھڑے جنت اچ، اوندے بارے اللہ دی ذات پاک فرمایا، ولا تقربا ہذہ الشجرۃ، جیڑھا جنت اچ کھڑا ہئی، اللہ سئیں آکھے ایکوں ہتھ نہ لاویں، تے جیڑھا مکے اچ کھڑا ہئی، اللہ فرمایا، محبوب میݙا جو تلے ٻہہ ویسی، قیامت توݨی رحمت وسدی رہسی۔ او جنت اچ ہئی، اے مکے اچ ہئی، اتھاں آدم ہئی، اتھاں محمد ہئی۔ کوئی درخت ہئی تے قرآن دے واقعات بڑے پیارے ہوندے۔ بندہ جیلے سݨیندا کھڑا ہوندے، ہاں ٹھردا کھڑا ہوندے۔ جیلے بندہ قرآن دی آیت پڑھدے، ول اللہ سئیں دی ذات پاک فرمیندے، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا۔ مت سمجھیں کہ صرف توں قرآن پڑھدا کھڑیں۔ اللہ دی ذات پاک نے فرمایا، قرآن پڑھدا کھڑیں، میں خالق دی ذات پاک عذاب ٹلیندا ٻیٹھاں، رحمت وسیندا ٻیٹھاں۔ ہر بار صرف رحمت وسا تے توں جو محفل مکا ویسیں، رحمت وسݨی بند تھی ویسی؟ فرمایا، کوئے نہ۔ مولا کیا تھیسی؟ فرمایا، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اے ترحمون مضارع۔ آپ نے فرمایا، توں ٻیٹھیں رحمت وسدی پئی اے، توں اٹھی تے چلا ویسیں، ول وی میݙی رحمت تیݙے اتے وسدی۔ ہݨ جیڑھے نبی سئیں ٻیٹھے ہن نا درخت دے تلے، تے صحابہ کوں ٻیٹھے کریندے ہن۔ سارے ٻولو، سارے ٻولو۔ خشک دماغ دے مولوی فتویٰ لائی ودے نے، بیعت کہیں ضروری ہے۔ میں کہ جیڑھے ٻال ہی میں ڄم پوندے، نکاح کیاں ضروری ہے؟ جیڑھے ٻال ایویں ڈائریکٹ ڄموا گھندے۔ ہاں۔ ول نکاح کس واسطے کریندے؟ پیرا، نکاح نال حلال تھیندن۔ ہاں۔ میں کہ جی آ بیعت نال ہی خدا ملدے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق، اہل سنت۔ کوئی نہ پیرا، کوئی ٻئی طرح دلیل ݙے چا ساݙا عقل من ونڄے۔ میں کہ چلو ایویں کرݨے، اے تساں جو بتی بلب ٻالی کھڑے وے، اے میٹر اچوں تے ٹرانسفارم اچوں تار کیوں چھکیندے وے؟ ہاں۔ جیلے آندی گرڈ اچوں پئی، ہاں، اݙاں تار چھکی۔ ہاں۔ کیا بات۔ او جیڑھے بلب اے 100 دا، پچھوں کرنٹ زیادہ، ساڑ ٻہسوں۔ ہاں۔ جیڑھے انڈائریکٹ وے، او نہ ٻولو، جیڑھے ڈائریکٹ وے، او ٻولو۔ ڈائریکٹ والا ٻئی طرح ہوندے، انڈائریکٹ والا ٻئی طرح ہوندے۔ ہݨ میں تہاݙے کول، اللہ دی قسم ہے، مثالاں ڈھیر ہیں نا، اساں مولویاں کوں چھیڑا شیڑا نہ کرو، اساں چھڑیندے کائنی سے۔ اساں آہدے بھئی جیویں ڄٹ وے، اونویں ڄٹکی تقریر سݨو تے مدینے رلے ڄلو، ہک دفعہ ول آکھاں چا۔ ہݨ جݙݨ لائٹ آندی گرڈ اچوں پئی ہے، اے ول گرڈ اچوں آسی، ول تار اچ آسی، ول تار اچوں ٹرانسفارم اچ آسی، ٹرانسفارم اچوں ول سارے میٹر اچ آسی، ول سارے میٹر اچوں ول سیریز اچ آسی، ول سیریز اچوں ول اڳاں ہک ٻئی وݙی ساری مشین پیندی، ول اوندے وچ آسی، ول اڳاں لکھیسی، ول او 330 تے 230 تے 330 تے 230۔ او مرو 230 کیوں ہے؟ پچھوں 1000 what ہے تے اڳوں 230 والی مشین کیوں لائی ڳئی ہے؟ اوں آکھیا، او پیرا، جتنا کجھ برداشت کرݨ دی طاقت ساݙے کول ہے، پچھاں تاں وولٹیج زیادہ ہن، اڳاں برداشت دی طاقت کائنی۔ ایں وجہ واسطے اساں اے تاراں کھنڈا کھنڈو تے ولا ولو دے وسیلیاں نال اساں اپݨا بلب وی ٻالی ٻیٹھے ہیں، سڑݨ توں ہی بچ ونڄے، روشنی تھیندی رہوے۔ میں آکھے اللہ دی ذات پاک دے جلوے اتنے پیارے ہن، اتنے پیارے ہن، فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسی صعقا۔ موسیٰ علیہ السلام جلوے دی تاب نہ جھل سڳا ہئی۔ اللہ دی ذات پاک نے فرمایا، خدا تے امت دے درمیان ہک وسیلہ چا بݨیناں، مصطفیٰ محمد گدی رکھسی، غلام۔ ول اڳاں وݙے وݙے جوان ستے پئن، کئی ویلے بہاؤالدین زکریا ستا پئے۔ ہاں، سبحان اللہ۔ کئی ویلے اݙوں کنیکشن گھن آوائے، اگر اتھوں تک نہیں وے پہنچ سڳدے، ول حضرت شاہ رکن عالم کول گھدی آوائے، اگر اتھوں تک نہیں وے پہنچ سڳدے، تاں ول وݙا جوان حافظ جمال اللہ ملتانی ستا پئے، ول اتھوں گھدی آوائے، اگر اتھوں تک نہیں وے پہنچ سڳدے، تاں ول ݙاݙا چھتن، ہائے، سبحان اللہ۔ ݙاݙا چھتن لال سئیں ستے پئن، ول اتھوں گھدی آوائے، اگر اتھوں تک نہیں وے پہنچ سڳدے، ول ݙاݙا نور فقیر لوٹ والا ستا پئے، ول اݙوں گھدی آوائے، اگر اتھوں تک نہیں وے پہنچ سڳدے، ول خواجہ عیسیٰ پاک تے خواجہ خدا یار ستا پئے، ول اݙوں گھدی آوائے۔ اوئے اتھوں تک نہیں وے پہنچ سڳدے، ݙاݙا نوری لال ستا نہیں پیا؟ ول اتھوں تک گھدی آوائے۔ اوئے کوئی نہ پیرا، شرک دے اݙے ہن، میں تے بکواس بند کر۔ شرک دا اݙا تاں ہے، اساں خدا کوں سجدہ کروں تے قبر کوں سجدہ کروں۔ ساݙا بھولا ٻکریاں چراوݨ والا کیوں نہ ہووے، او جݙاں وی سجدہ کریندے، قبر کوں نہیں کریندا سجدہ، جݙاں وی کریندے محمد رب کوں۔ سبحان اللہ۔ بابا آدم کتنی چیزاں چا آئے ہن؟ بابا جیڑھیاں چیزاں چا آوے، یاد کیتیاں کرو۔ بعد اچ ول لڑدے وے۔ چھوٹے کوں ݙتی ہے تے میکوں کائیں نہیں ݙتی ہے، تے توں ڈبے چوں چا آویں۔ وجوں آں۔ متنجݨ۔ توں اے پیو ماں کولوں پاند گھنݨ والا حصہ۔ جتنا زیادہ اولاد دا خیال پیو ماں کریندے، کوئی نہیں کریندے۔ دھوپی ݙو آ ڳئی۔ ذری ای سوڑے سوڑے تھی۔ ذری ای سوڑے سوڑے تھی۔ نعرہ تکبیر۔ ایݙو آ بابا، بزرگ ایݙو آ بابا، بزرگ ایݙو آ۔ چلو چھوہر چھک کر ٻیٹھے رہو۔ بزرگ ایݙو آ ونڄن، چھوہر چھٹکر ٻیٹھے رہن، کوئی نہ۔ اے کرکٹ کھیݙن نا دھپ اچ، جنہاں کوں چس آندی ہے، چلو جھٹ ساکوں وی تاں سݨے۔ ہاں، سبحان اللہ۔ بزرگاں دا خیال میں آپ رکھساں۔ ہاں، بزرگ دھپ تے ٻیٹھا ہووے، ساݙے کول برداشت نہیں تھیندا۔ مگر چھوہر چھٹکر تاں بھانویں ول ودے رہندن۔ جوانی جو تھئی ہے۔ ہݨ مکی تے ودی ہے جوانی۔ بابا، تہاݙی قوم وچ کوئی ودی ہووے تاں ودی۔ ہاں، تساں اے کوئی سلھاں شلاں تے یا کوئی ٹرالیاں مرالیاں، ایہے چھوہر سارے ودے ہݨ ڳلے سگریٹ تے لڳے ہوئے۔ اللہ دا ناں ہی وے، خدا دا ناں ہی وے نا، دولت کوں، پیسے کوں حرام کرو۔ اے سارے چھوہر خراب تھی ڳئے، اللہ دی قسم ہے، گندے نشے ودے کریندن، میکوں ایݙو پتہ لڳدا ودے۔ سبحان اللہ۔ کھیر پیوو، رڄ تے پیوو، منجھی پیوو، رڄ تے پیوو، کٹے کھاؤ، رڄ تے کھاؤ، ڳئیں کھاؤ، رڄ تے کھاؤ، بھیݨیں دے حق نہ کھوائے۔ ہائے، ہائے، ہائے۔ کھاؤ، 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 کفن بچاؤ۔ کفن۔ ایمان نال، میرا دل وݙا سارا ہے، خدا دی قسم ہے۔ اصل میں نوجوانوں کوں ݙیہدا، میرا ہاں ٹھردے۔ وݙی وݙی ڳالھ نہیں۔ مکالے ملی ودے۔ اے کلھا ایں کائے نہیں، رولا وی ہے۔ اوئے، اوئے، شرابی کوں سنڄاݨ کائے نہیں۔ اللہ دی قسم ہے، میں پاک نبی دا پاک فرمان ہی وے، سرکار فرمیندے، جیڑھا شرابی کوں رشتہ ݙیوے، زنا واسطے ݙیسی، نکاح۔ اوئے، گندی مرض ہی وے، گندی مرض ہی وے، کلمہ نصیب نہیں وے۔ ݙو بندیاں دا کلمہ نصیب نہیں وے تھیندا۔ ہک جیڑھا جادو کرے، اوندا کلمہ نصیب نہیں وے تھیندا، جیڑھا شراب پیوے، اوندا۔ بڑے بڑے ودھائے ودھائے پاکستان وچ پاݨی آ ڳئے، او پیتے کرو، چنڳے شنڳے شربت مربت۔ اے جیڑھے روڑی چوں کڈھ تے پیندے وے، اللہ ناراض تھیندے۔ یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان۔ اے شراب توں کئیں روکے؟ سارے ٻولو، سارے ٻولو، جیڑھے ایݙو آݙو والے ٻیٹھے ہوئے، میں تکڑا سارے کوں۔ ہاں، یا میکوں سݙو نہ، اڄ سݙے وے تاں ول میں اپݨا ٻال آں تے ول میکوں آپ چپ کر تے سݨو ٻیٹھے، بس، بس۔ ہاں۔ یا سݙا نہ کرو، یا سݙا کرو تاں ول ٻولے ہی کرو، اللہ یار۔ سبحان اللہ۔ ہاں۔ سبحان اللہ۔ ہݨ والا کہ شراب توں کئیں روکے؟ سارے ٻولو، شراب توں کئیں روکے؟ سود توں کئیں روکے؟ تے یتیماں دے مال کھاوݨ توں کئیں روکے؟ طبیعت خراب تھی ڳئی، چاچے ڈاکٹر کول ڳئے، چاچے ڈاکٹر 3، 4 گھنٹے بعد ٹیسٹ میسٹ کر تے وݙی ساری فائل بݨا تے اوندے تے لکھ ݙتے، مکھݨ نہ کھوائے، کئیں روکے؟ کھیر نہ پیوائے، کئیں روکے؟ ملائی نہ کھوائے، کئیں روکے؟ وݙا گوشت نہ کھوائے، کئیں روکے؟ چاول نہ کھوائے، کئیں روکے؟ تساں ݙہی نہ پیوائے، کئیں روکے؟ کچا کھیر نہ پیوائے، کئیں روکے؟ اے جتنیاں چیزاں توں ڈاکٹر روکے، حلال ہن حرام؟ جیڑھا ٻولیندا ٻیٹھا ٹھیک ہے، جیڑھا کائنی ٻولیندا ٻیٹھا میں نہیں تکنا۔ حلال ہے حرام؟ حلال ہے حرام؟ حلال۔ ڈاکٹر حلال توں روکے، ڈاکٹر دا آکھا من وے تے خدا حرام توں روکے، مکرر۔ مر ونڄ، ہک دفعہ نہ پچا سڳسیں نا، ݙوجھی دفعہ پاڑ تھیسی آہداں، تریجھی دفعہ تھیسی آہداں۔ اللہ دی ذات اتے فیصلہ چھوڑ ݙے، مولا، میں گندیاں عادتاں پیا چھوڑینداں، میݙی مدد کر۔ اللہ دی قسم ہے، جے اگر نہ پیسیں نا، مدد خدا کریسی، بے ایمانی توں بچ ویسیں، محمد دا غلام۔ گندے گندے بلائیں نشے آ ڳئن، کیا کیا ݙسوں تہاکوں۔ آوا دے آوا اڄڑ ڳئے ساݙا۔ پہلے کہیں کوں مکاوݨا ہووے، جنگاں لڑدے ہن۔ ہݨ کہیں کوں مکاوݨا ہووے، کہیں تے لا ݙیو۔ اپݨے آپ مک ویسی، اپݨی موت آپ مرسی۔ اقبال روندا ٻیٹھے، اپنی تہذیب اپنے خنجر سے آپ ہی خودکشی کرے گی۔ ہائے واہ اقبال قلندرا، اپنی تہذیب اپنے خنجر سے آپ ہی خودکشی کرے گی، جو شاخ نازک پہ آشیانہ بنے گا نہ پائیدار ہو۔ اقبال ٻئی طرح روندے۔ علامہ اقبال فرمیندے، زاغ میں پیدا نہ ہوئی بلند پروازی، شاہیں بچے کو خراب کر گئی صحبت زاغ۔ زمانے کی آنکھ میں حیا باقی نہیں ہے، خدا کرے تیری جوانی رہے بے داغ۔ بابا کتنی چیزاں چاہیے ہوتا ہے؟ پہلی شے پتر، پتر بابا ہتھ اچ آندی، جیب اچ۔ جیب دا ہویا کپڑے ہوئے نا۔ تے جنت دے لباس کپڑے دا کہیں نہیں وے۔ ہاں، ساݙی اُݙے یونیفارم ٻئی وے۔ ساݙی اُݙے وردی۔ ہاں۔ ساݙی وردی اتھاں ٹائٹ ہوسی۔ میں حالی لکائی کھڑاں، ڳالھ بعد ݙسیساں، جیڑھے میکوں تے چھڈیسو۔ سبحان اللہ۔ مطلب سبحان اللہ۔ اڄ اپݨے وسیب وچ آیا کھڑاں، تہوں ذری میں دبی کھڑاں۔ ورنہ میں ݙردا بطور نہیں، کرایہ نہیں ݙیندے ہو۔ مولویاں کوں آہدے، اللہ دی قسم ہے، ہولا ہتھ رکھو، کرایہ نہیں ملدا، بھائی کہ پوئیو نہ ملے، حق ݙسے چھوڑے۔ ساݙی یونیفارم ٻئی، ساݙی وردی ٻئی، ساݙے کپڑے ٻئے۔ او پیر احمد رضا، کیڑھی ساݙی جنت اچ وردی ہے؟ نہ۔ ناخن۔ کیا؟ سارے ٻولو، کیا؟ ناخن۔ اے جنت ساݙا لباس ہے۔ جیلے بابے آدم علیہ السلام جنت دے داݨا کھا گھدا، اللہ سئیں فرمایا، آدم تیکوں روکیا ہم، توں جنت توں داݨا نہ کھا۔ آپ نے فرمایا، اللہ سئیں ہݨ میں تاں کھا گھدے، میکوں اوں آکھے میں کھا گھدے، ہݨ میں کیا کراں؟ اللہ فرمایا، جنت والا لباس لہا تے ول زمین تے لہہ ونڄ۔ حضرت بابے آدم علیہ السلام دے اتے سارا لباس لہیندے پئے ہن، لہیندے پئے ہن، لہیندے پئے ہن۔ جیلے ہتھاں دے پوریں دی واری آئی نا، آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ سئیاں، چلو ایݙوں دی نشانی بچا ݙے تاکہ میں اُݙے ودا رہواں، نشانی ݙیکھ ݙیکھ کے یاد تک۔ ہݨ نہوں اللہ سئیں تے رکھن سامݨے۔ ہک دفعہ ولا آکھو، نہوں رکھن۔ سارے ٻولو، نہوں رکھن۔ اوئے چلو، تساں جو آہدے وے کہ حضرت سیدنا بابے آدم سئیں کوں تاں نبی سئیں دا نور نظر آیا تے ول انہاں انگوٹھے چا چمے، اساں جو ہݨ چموں، اساں کیوں چموں؟ میں کہ ڳالھ ہی مکینے چا۔ چلو، بابے آدم کوں تاں نور نظر آیا، تقبیل الابہامین، کہ انگوٹھیاں اچ آپ کوں نور چمکا تے چم تے اکھاں تے چلائے نے۔ چلو، تیکوں نور نظر نہیں آندا، چلو جنت دی نشانی سمجھ کے۔ چلو یار، میں ٻئی طرح آکھݨا ہے۔ اے جیڑھے مکے مدینے چوں تساں تسبیح گھن آندے وے، اے مکے دی ہے؟ اتے لکھا ہویا تے میڈ ان چائنا۔ سبحان اللہ۔ MADE IN CH۔ میں سپیلنگ یاد کیتی ودا ہوں۔ CHINA، China. جیڑھی چائنا چوں بݨ تے آوے مکے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات، کیا بات۔ چس کہیں مچائی ٻیٹھے، چس کہیں مچائی ٻیٹھے۔ جیڑھی چائنا چوں بݨ تے آوے مکے، اوکوں مکے دی لڳی ہوا، تے اوکوں مکے دی لڳے فضا، اوکوں مکے دا لڳا پاݨی، آب زم زم۔ وݙی ݙاڑھی والا وی چمدا ودے، چھوٹی ݙاڑھی والا وی چمدا ودے۔ ہیندے کول پچھو، جیڑھی چائنا چوں بݨ تے آوے، اوکوں چمدے، جیڑھی جنت دی نشانی۔ او چلو یار، ٻئی طرح چا۔ ٻال کوں چمدے نے؟ جیڑھے چمدے نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻال چھوٹا کیݙا پیارا۔ سبحان اللہ۔ ہاں ہی کڈھی ودا۔ پر جیلے وݙا تھیندے ول ساݙا ہاں کڈھ چھوڑے۔ پر نہ ڄمݨی پووی۔ خدا خراب کری، ہی وجہ واسطے ڄماویں، پیو کوں ݙکھاویں۔ اوئے نہ ݙکھاؤ، اوئے نہ ݙکھاؤ۔ اوئے نازک دل دے لوگ ہن۔ اوئے پھل دی پنکھڑی کولوں زیادہ نرم دل پیو تے ماء دا ہی۔ اے تہاݙا رواٹ ݙٹھا برداشت نہیں کریندے، تہاݙا منہ لٹکا ݙٹھا برداشت نہیں کریندے، اے تہاݙے منہ کماݨا ݙٹھا ہی برداشت نہیں کریندے۔ جیلے تہاݙا منہ لٹھا پیا ہووے، جیلے اوہو برداشت نہیں تھیندا، تہاݙے ݙکھ اوندے کول برداشت نہیں۔ تہاݙا ݙکھ اوندے کول برداشت نہیں تھیندا، اساں ݙکھاؤں۔ جھوٹے اتے خدا دی لعنت۔ ابا جی ہوراں جیلے کارڈیالوجی اچ ہن نا، تے ول اݙوں ربیع الاول شریف آ ڳیا، اݙوں ابا جی ہوراں کارڈیالوجی اچ داخل تھی۔ ہݨ میں ساری ݙیہاڑ پروگرام اچ ودا رہواں، شام کوں ول مسجد ولاں، ابا جی کول چلاں۔ ابا جی کول چلاں، ابا جی کول چلاں۔ او جیلے ابا جی کول ونڄاں نا تے ول آکھن توں گھر نہیں ڳیا؟ میں کہ تساں کہیں نہیں، ساݙا دل ہی نہیں لڳا۔ میں کہ چلو گھر ڳیا تاں کر، میں کہ سارے ہن پئے، سویرے تے ول اتھوں تھی کے تہاݙے کول اݙے گھر وینا، اتھوں تھی کے ول پروگرام آندے۔ کوئی ہک ݙیہاڑ نہ قدرتی نہ کوئی۔ ڳالھ تاں ہے اوکھی، برداشت کرائے۔ ودا رہنا کلھا تے ولوں کاکا ویلا کٹھیاں ٻیٹھا کریندا ہے، اوندے چوں پیسے چا۔ ول ہݨ جیندا تجربہ ہووے، پتہ تاں اوکوں ہووے۔ بے شک، بے شک۔ جیڑھا گݙی چلاوے، اوکوں ڈرائیونگ دا پتہ تاں ہووے۔ تے جیڑھا مجمع تقریر کرے، اوکوں۔ چلو بھائی، اوں چاتے، حالانکہ چنڳا بھلا کھاندا پیندا زمیندار۔ ہاں، ہاں۔ او میکوں ارمان کھا۔ میں کہ یار، کسے دی بکھ ہی تاں کہنا۔ چلو، کوئی بکھا بندہ دا کوئی اٹیرے مٹیرے۔ اے کھاندا پیندا بندہ دی ایں پیسے چا ڳئی، اے کوئی جچدی نہیں نا۔ چلو، او میݙے ہاں کوں کوئی میں ڳالھ لڳ ڳئی، ارمان کوں۔ او معمول دے مطابق میں جو ڳیا انہاں دے ابا جی میں ستے پئے، میں آرام کر ٻہہ۔ ہو، تھوڑی دیر بعد میں اکھ جو کھلی تے میں ݙٹھا نے آ ڳئے۔ میں کہ جی آ ڳئے۔ میں کہ کیویں؟ ٹھیک ہے، سو میں پیر گھٹݨ لڳ ڳیا۔ میں کہ کجھ کھادی پیتی؟ میں کہ کھادی پیتی۔ ہاں، ہاں، ہاں۔ میں کہ ٻئی کجھ ہووے؟ میں کہ ٻئی کجھ نہیں۔ بس کھادی پیتی ہوندے جیڑھا کوئی نصیب ہے۔ میں کہ چلو اتھوں دودھ پیاؤ سی ذری، میں کو دودھ پیا۔ چلو پھر میں دودھ پیائی، میں ابا جی نوں دودھ ݙتا۔ ہاں، ہاں۔ دودھ ݙے تے میں پیا میݙے مونڈھے کوں، میں مونڈھے گھٹیندا، مونڈھے گھٹیندا گھٹیندا نہ میں آخر ٻال ٻال ہی ہونا۔ او میکوں نہ اتھائیں نہیں میں نیندر آوݨ لڳ۔ میکوں پتہ نہیں ݙوا توں سم۔ میں کہ کوئی نہ نیندر کہیں۔ میکوں پتہ نہیں، چلو ایݙو اڳوں آ۔ میں ٻیٹھا ہوں تے میں گوݙے پیر گھٹݨ لڳا۔ میکوں پتہ نہیں اڄ تک کیا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ دی قسم، میکوں او لفظ نہیں بھلدے۔ میکوں پتہ نہیں اڄ تک کیا ہے۔ میں کہ کجھ کیا نہیں۔ میکوں کجھ ہے۔ میں کہ او تھکے ودے ہیں تاں ٻیا کجھ ہے۔ تھکا نہیں ودا، اڄ تک کجھ ہے۔ میں کہ کجھ ہی کیا نہیں۔ تساں دعا کیتا کرو۔ جلدی جلدی تساں گھر آؤ، سارے بندے مونجھے ہن، ٻال مونجھے ہن۔ تساں اتنی دیوانہ تھی ڳئے، ادھر ہی آ ٻیٹھے۔ میں پتہ توں اے ݙسا تیکوں۔ میں پتہ نہ تے کجھ ہے۔ میں آکھیا سائیں کجھ ہی کائنی۔ میں پیا آہدن تیکوں ڄائے سے۔ ݙسا تیکوں کیا ہے؟ میں ولوں ساری ڳالھ ݙس ݙتی۔ میں کہ ایویں ایویں ڳالھ ہے، میرے نال ایویں حادثہ تھی ڳئے۔ میں پیا آہدن نیت اچوں لاسی۔ نیت اچوں لاسی۔ اوئے ہوئے ہوئے، اللہ دی قسم ہے، او لفظ منہ اچوں نکلݨ دی دیر۔ اڄ عبرت دا نشان ہے او بندہ۔ او پیو ماں کوں ہر شے دا پتہ ہیوے، سب توں زیادہ۔ مت کوئی آکھے میں نفسیاتی مریض تھی ڳیوں، میں چاچے ڈاکٹر سائیکالوجسٹ کولوں وینا، طبیعت چیک کروینا۔ اوئے تیݙی فیس ریڈنگ کوئی نہیں کر سڳدا۔ اگر تیکوں سمجھدے تاں جئیں جائے۔ او ڄاوݨ والی شخصیات صرف ݙو ہن، ابا تے۔ سبحان اللہ۔ ایندے علاوہ ٻیا کوئی نہیں وے سمجھ سڳدا۔ تو کوشش کرو پیو ماں دے اڳوں دل لاؤ، پیو ماں نال لو کرو، عشق کرو، محبت کرو، پیار کرو، ایندے سوا کجھ کائنی۔ اے جیڑھا پاتر ہئی نا، اے بابے آدم دے 70 تے ہئی۔ ہائے ہائے، اے بڑے راز ہن۔ کس شے دے پاتر ہن؟ والتین وطور سینین۔ اے ہنجیر دے پاتر ہن۔ ایندے چ بڑا راز ہے۔ جیلے بابے آدم دا لباس لتھا، سارے آپ درختاں کول ڳئے، انہاں آکھیا، میکوں پاتر ݙیو چا، میں اپݨا 70 کڄ گھناں۔ انہاں آکھیا، اساں نہیں سے ݙیندے، اللہ سئیں تیرے نال ایویں تھی ڳئے۔ ہر کہیں نہ ݙتا، ہر کہیں نہ ݙتا، ہنجیر کھڑا ہئی۔ اوں آکھیا، آ میرے تے راہ ونڄ۔ ݙینہہ اوکوں طعنے ݙتے، اوں آکھیا، اڄ کل اوندے نال اݨ بݨ تھی ڳئی ہے، نہ ݙے، کݙاہیں توں وی رب دے غضب اچ نہ آ ونڄیں۔ اوں آکھیا، اݨ بݨ کائنی، ساکوں چیک پئے کریندن، انہاں ݙوہاں دی ڳالھ ہک ہے، چیک اساں پئے تھیندے ہیں۔ انہاں آکھیا، کیویں؟ اوں آکھیا، کجھ ݙیہاڑاں ایویں ہن، ول ہکو کجھ تھی ویسن، اساں اوہے دے۔ تے تہاکوں خیر ہے، بھراواں کوں لڑیندے وے۔ مر ڳئے تہاݙا کوئی۔ اے ݙوہیں ہکو کجھ ہن، شیر شکر ہن، شیطان اوہے دے۔ سبحان اللہ۔ واہ پیر جی واہ، واہ پیر جی واہ۔ کھوہ بݨ ونڄو تے اندھے کھوہ بݨ ونڄو، جیندی ڳالھ سݨو گپٹ۔ مݙیاں مچ ترک ونڄن، ٻاہر نہ نکلے۔ اتنے وݙے ظرف رکھو، بھانڈے رکھو، اندھے کھوہ رکھو۔ کہیں دی ڳالھ سݨ تے ول چھڄ چا تے ہوارݨ لڳ ڳیا۔ مولا علی سئیں ویندے پئے ہن جنگل اچ، تے جنگل اچ بھا لڳی کھڑی ہئی۔ ٻلی آ ڳئی، اوں آکھیا بھا لڳی ویندی ہے، او نہ ہووے کݙاہیں میکوں ساڑ نہ گھتے، میکوں تاں بچاؤ چا۔ آپ فرمایا مونڈھے تے چڑھ آ۔ اڳاں ٹرے تے نانگ ودا ہئی، اوں آکھیا اوکوں بچائے وے، میکوں تاں بچاؤ چا۔ آپ فرمایا کچھ اچ وڑ آ۔ نانگ کوں چا وڑائے نے کچھ اچ، ٻلی کوں چا ٻلہائے نے مونڈھے تے۔ اڳاں تک جو ڳئے بھا وسم ڳئی۔ آپ نے ٻلی کوں حکم ݙتا، فرمایا بھا وسم ڳئی ہے، ول ونڄو اپݨیاں کھݙاں شڈاں ڳولو۔ ٻلی لہہ ڳئی، پر ڳئی نہ، نانگ ٻیٹھا رہیا، سرائیکی چھتھا ٻیٹھا رہیا۔ آپ نے فرمایا، وے توں ہی لہہ ونڄ۔ اوں آکھیا، میں نہیں لہندا۔ اوں آکھیا، کیوں نہیں لہندا؟ علی سئیں کوں آکھݨ لڳا۔ اوں آکھیا، میکوں تہاکوں پتہ کائنی میں کون ہاں؟ اوں آکھیا، توں کون ہیں؟ آکھݨ لڳا، میں نانگ ہاں۔ آپ نے فرمایا، تیکوں پتہ کائنی میں علی ہاں۔ آپ نے فرمایا، تیکوں بھا کولوں بچائم، تیݙی جان کوں بچائم، لہہ ونڄ۔ اوں آکھیا، کائنا لہساں۔ اوں آکھیا، کیوں؟ اوں آکھیا، ساݙا کم ہے ݙنگݨا۔ ساݙا کم ہے ݙنگݨا، اساں ݙنگیسوں ول لہسوں۔ مولا علی فرمایا، لعنتیا، تیکوں میں بچائے، میکوں ہی ݙنگیسیں۔ اوں آکھیا، ایہا ڳالھ تہاکوں ݙساوݨا چاہنا، جیندے نال بھلائی کرائے، اوندے ݙنگ کولوں ہی بچائے۔ سبحان اللہ۔ جیندے نال بھلائی کرائے، اوندے ݙنگ کولوں ہی بچائے۔ آپ فرمایا، میں تاں علی ہاں۔ اوں آکھیا، علی، ہک ٻئی ڳالھ ہی ݙسیندا پیاں۔ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، بھلا کرݨ توں پہلے ݙیکھیں نسل کیہو جئی۔ بھلا کرݨ توں پہلے ݙیکھیں نسل کیہو جئی۔ جے ہوسی نانگاں دا پتر، ول ہی ݙنگݨے بھاویں کھیر پلا۔ اے رعایت کائنا کریسی آ۔ مولا علی سرکار دے سامݨے میں ٻہہ تے بکواس ٻیٹھا کریندے تے ٻلی قدماں اچ ٻیٹھی ہئی۔ علی سئیں دے قدماں پاکاں کوں ہتھ لا تے ٻلی آہدی ہے، حضور، اگر اجازت ݙیو تاں جیڑھا کجھ کتا بھونکدا ٻیٹھے میں ایندا جواب ݙیواں چا۔ آپ فرمایا، کیویں ݙیسیں؟ اوں آکھیا، تساں اجازت ݙیو۔ آپ فرمایا، کر۔ یا ٻلی ایویں جھپٹ مارے تے منہ اچ اوندیاں سرڑی کوں گھن کے تے ایویں تلے چوں لتھی ہے تے پورا نانگ ایویں ولھیٹ مار ڳئے۔ جیڑھے ولھیٹ مارس نا، مولا علی سرکار دی قدماں پاکاں اچ ٻیٹھی ہے تے ہݨ نانگ ٻلی کوں پیا آہدے، ڳالھ سݨ، علی چلا ویسی آ، تئیں تھئیں رہݨے، تئیں تھئیں رہݨے۔ اے چلے ویسنی آ، تئیں تھئیں رہݨے، میں تھئیں رہݨے۔ اے چلے ویسنی آ، تئیں تھئیں رہݨے، میں تھئیں رہݨے۔ 13 آلے 13 اچ ویسن پئے۔ 13 آلے 13 اچ ویسن پئے، تے چھتن آلے، چھتن آلے کھوہ تے ودے رہسنی۔ نبڑ گھنساں پیر نال۔ ہوں ویلے ایں کری نہ کھڑا ہئی، ہݨ تئیں تھئیں رہݨے، میں تھئیں رہݨے۔ نانگ ٻلی کوں وٹ کر کر تے آہدا پئے، میں تیرے نال نبڑ گھنساں۔ مولا علی سرکار کوں ٻلی آہدی ہے، حضور بھونکدا پئے۔ آپ نے فرمایا، توں کیا آکھݨا چاہندی ہیں؟ کہ میکوں بچاؤ۔ ہݨ توجہ کرائے، علی آئی، آئی میں اکھ ݙٹھی اس، نانگ سر گھن ڳئے۔ جیڑھے اڳاں ٹرے نا، ٻلی آہدی ہے، حضور تساں تاں چلے ویسو، میرے نال بعد وچ نبڑسی۔ آپ نے ٻلی دی کن، توجہ، ٻلی دے کن دے اتے ہتھ پھیرے۔ آپ فرمایا، ونڄ، قیامت توݨی کنڈ نہ لڳسی۔ سبحان اللہ۔ اوئے اللہ دی قسم ہے، کرو تجربہ، پکڑو ٻلی، چڑھ ونڄو کوٹھیاں دیاں چھتاں تے سٹو تلے۔ ڈھڈ دے بھار ڈھاسی، پاسے دے بھار ڈھاسی، سر دے بھار ڈھاسی، پچھ دے بھار ڈھاسی، کنڈ دے بھار کائنا ڈھاسی۔ کݙاہیں ٻلی کول ہی پچھے وے، ٻلیا، تیݙی کنڈ کیوں نہیں لڳدی؟ اوں آکھے ہووے علی دا ہتھ تے کنڈ لڳے۔ مسیت کتھوں دی ہے؟ کتھوں؟ چنن والے؟ کتھاں چنݨ ہے؟ اے چنݨ والا جیڑھا تہاݙا علاقہ ہے، اور اتھاں مسیت بݨدی پئی۔ اے شہید تھی ڳئے، پہلے مسجد ہائی پئی، ول اوکوں شہید کیتے نے، ہݨ ول از سر نو تعمیر تھیندی پئی نویں طریقے نال۔ ایویں 10، 10، 20، 20 روپے جیندے کول تعاون تھی سڳے۔ ایویں اٹھی پو، ݙو چار بندے اٹھی پو، ثواب دارین حاصل کرو جی۔ اے تہاݙی اپݨے چنݨ والے کوں، چنݨ والے کوں۔ 16 مئی بروز ہفتہ بعد نماز عشاء، حسن سوالی دربار شریف تے۔ اچھا، حضور ولی کامل پیر مغاں، تہاݙے علاقے دے سردار، تہاݙے علاقے دے رہنما، حضور قبلہ پیر حسن سوالی سائیں، آپ دا عرس مبارک ہے، اور جیندے اندر خطاب ذیشان صاحبزادہ علامہ ڈاکٹر غلام عباس صاحب، اور تلاوت قاری صاحبزادہ حق نواز سعیدی صاحب، نقابت جمشید یوسف صاحب، ثنا خوان محمد زہیب صاحب، تے وݙا خطاب حضور صاحبزادہ والا شان، پیر طریقت، رہبر شریعت، حضور صاحبزادہ حضور غزالی زماں، راضی دوراں سید حامد سعید کاظمی لجپال کریم سائیں، آپ تشریف گھن تے آندے پن۔ تمام احباب کوں مؤدبانہ اپیل، گزارش کیتی ویندی ہے، آپ ایں محفل دے اندر شرکت کریسو، ثواب دارین حاصل کریسو۔ تمام احباب ایں مقدس محفل دے اندر شریک تھیسو، ماشاءاللہ۔ ݙو قرآن مجید ختم۔ ٹھیک۔ آ ڳئے بھائی؟ سارے آ ڳئے۔ چلو، آسن۔ اللہم صل علی کریمہ بخش۔ مدار فریاد رسول زیارت خطا بخش۔ نگہدار مارا زیرہ خطا خطا درگزار و ثواب ما۔ خدایا بحق بنی فاطمہ کہ وقت علی ما بنی فاطمہ۔ اگر دعوت امت کنی بر قبول نما دست۔